بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Viewers, کل تہاکوں ݙساں، ساݙے علاقے دے وچ ہئی اندھاری، مٹی، دھوڑ۔ واللہ اللہ سئیں نے مہربانی چا کیتی ہے، ݙتی ہے بارش۔ بارش دے بعد ہر کہیں دے گھر، منہ، برتن شرتن صاف ستھرے تھی ڳئے۔ تے بارش دے بعد دا اے ساݙے محلے the view ہے۔ تساں ݙیکھو کتنا پیارا لڳدا پئے۔ اے ہک نیچرل چیز ہے، پہلے مٹی تھئی ہے، ولا دھویج پویج ڳئی ہے۔ تے جئیں جئیں حال تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ اتھوں کریندے پئے سے اساں اڄ دی اپݨی ویڈیو دا سٹارٹ۔ ویورز، تہاکوں میں محلہ ݙکھا ݙیواں۔ سورج وی ہلکا ہلکا نکلدا پئے، کیونکہ بݨیا کھڑے جھڑ، جھڑ دے وچ تھوڑا تھوڑا ہلکا ہلکا سورج نظر آندا پئے۔ تے اے ساݙے گھر دے سامݨے اتھاں کے روڈ۔ تے ہݨ ڄلدے سے تلے۔ ایں کوں کونڈا لئی ونڄاں، نہ تاں ہوا نال اے کھڑکسی کھڑا۔ اے سارا کل اندھاری دا حال وے۔ اندھاری دی وجہ کر تے پورے گھر اچ مٹی ہئی۔ ول امی تے میں دھوتے سے، پورا گھر دھو ݙتے سے۔ ویورز، ساݙے پاسے مسئلہ اے ہوندے، کہیں ویلے گیس ہوندی ہے تے کہیں ویلے کائنا۔ حالی تک گیس ہئی کائنی۔ ناشتے وچ اساں سٹرابیری کھاندے پئے سے۔ جیں جیں کھاوݨا ہووے، او ولا آپ گھن تے کھاؤ چا۔ میں گھروں آ ڳئی ہاں واپس ہاسٹل، کیونکہ میݙے پیپر ہن تے 2 ݙینہہ رہندے پئن، پیپر دی تیاری کرݨی ہے، ہیں سانگے میں ہاسٹل واپس آ ڳئی ہاں۔ ویورز، واپس آ تے بکھ لڳی ودی، آ تے کھانا کھادے، میں نماز حال تک کائنی پڑھی، ونڄ تے نماز پڑھی۔ توں کیا کریندی کھڑی؟ ہٹ توں۔ ویورز، آ ڳئی ہاں میں اپݨے روم وچ۔ روم وچ تاں کوئی کائنی، خالی ہے۔ ݙیکھو میݙے کھٹڑے دا کیا حال کر سٹے نے ہک ݙینہہ دے اندر اندر۔ اے استری چیک کر گھنو، اے گرم تھیندی ہے کائنا، بݨائی تاں اس۔ استری ویورز بݨوائی ہے، ہݨ چیک کر گھنو تاں ٹھیک بݨی ہے کائنا۔ پہلے تاں صحیح چلدی پئی ہے، ول گرم تھیوݨ چھوڑ ڳئی ہے۔ اے تاں او چلدی کائنی پئی۔ ݙیکھو، گرم تھیندی پئی۔ ہتھ لا، ہاں۔ کائنی تھیندی پئی۔ کائنی تھیندی پئی؟ تھیندی پئی، تھیندی۔ چلو، ویورز، استری تھی ڳئی ہے ٹھیک۔ ایکوں اتھاں رکھ گھنو۔ ویورز، اے میں انہیں ٻالیں کیتے سموسے گھدے ہن، نکے چنے منے اتھے ٻیٹھے ہن۔ میں کہ چلو، اے ہاسٹل کھڑن، کجھ کھا پی گھنسن۔ اے انہیں کیتے سموسے گھن تے آئی ہاں۔ ویورز، سویرے دا ماحول تساں ݙٹھا ہئی، ول میں آ ڳئی ہم ہاسٹل۔ ہاسٹل آ تے کھانا کھادا ہئی، کھانا کھا تے نماز پڑھی، نماز پڑھ تے سم ڳئی ہم۔ تے ہݨ عصر دی نماز the time تھیندا پئے، ڄلدے سے عصر دی نماز پڑھدے سے۔ ویورز، سورج غروب تھیوݨ آلا ہے۔ ویورز، جا نماز وچھا گھدے سے۔ تساں سوچیندے ہوسو کہ بندی ہک ہے تے جا نماز ݙو ہن، کیونکہ ہک نال ہک فری۔ کیمرے کی آنکھ سب دیکھ رہی ہے۔ چیک کرو، انہیں دے پیچے لڳے پن۔ گیس کرو ہنیں دے وچوں کیڑھا کٹیسی۔ ایݙوں اتھاں وی لڳے پن پیچے۔ جیڑھا وی کٹیجے ہنیں وچوں ساکوں کیا۔ تہاکوں میں ݙساں، سویرے کوں میں جیڑھے ویلے اپݨے گھر ہم، تہاکوں اپݨے گھر دا ماحول ݙکھایا ہمی۔ کل رات ہئی اندھاری۔ سویرے کوں ول امی تے میں اٹھیوسے، صفائی وغیرہ کیتے سے، او وی تہاکوں ݙکھایا ہمی۔ تے ولا جلدی جلدی تیاری دے وچ میں فون نہیں چا سڳی، ولاگ نہیں بݨا سڳی۔ آئی ہاں ہاسٹل، ہاسٹل آ تے کھانا کھادے، نماز پڑھی، نماز پڑھ تے سم تے آں، ولا عصر دی نماز پڑھی، ہݨ تھئی آں فری۔ تاں میں آکھیا چلو اتھے کہ ولاگ دا اینڈ کر گھناں۔ جیں جیں حال تک میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو، لائک کرو تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ اتھے ہی کریندے پئے سے اساں اڄ دے ولاگ دا اینڈ۔ ملدے سے کل ہک نویں ولاگ دے وچ۔ تب